جيئي سنڌ جيئي لطيف. اڄ اسان توهان کي ٻڌائينداسين اعجاز منگيء صاحب جا ڪجهه نظم ۽ ڪجهه درد ته هي جيڪو بيرا ٽائون جو ڇهه جون تي واقعو ٿيو هيو ان تي معنيٰ هن لکيو آهي ته معنيٰ جيڪي قيدي اتي آهن انهن پنهنجي ونين ڏي پنهنجي امڙين ڏي ۽ پنهنجي ڀينرن ڏي ڪجهه لکيو آهي ان حوالي سان اڄ اسان توکي توهان کي ٻڌائينداسين ته ان ڪيئن ٿو معنيٰ اهو پنهنجو داستان ٻڌائي قيدي چئي ٿو تون ناراض ته هوندينء پر چري مان ته سنڌ لاء ويو هيس سنڌ معنيٰ تون مان تنهنجي لاء ويو هيس امان جو خيال رکجان توکي ته خبر آهي مان هن جا ڳوڙها ڏسي نه سگهندو آهيان. تو پڇيو آهي ڪير توکي وڌيڪ پياري آ مان يا سنڌ؟ مان لاجواب آهيان. پهرين ڏينهن تي مار ملي. ٻئي ڏينهن کان ماني ملي ٿي. پنهنجو خيال رکجانء. تون ڪتاب پڙهي پورو ڪيو. مان تمام گهڻو خوش آهيان. پنهنجو خيال رکجان. ماما جي شادي تي ضرور وڃجان. تيار به ٿجان. اهو وڳو پائجان جيڪو مون کي پسند آهي. اسان تي وڏو ڪيس نه موڙيندا، سنڌ جاڳي اٿي آهي. جيڪڏهن ٿيو به ته ڇا؟ رات مون توکي خواب ۾ ڏٺو، ايڏي سهڻي پئي لڳين جو بس. هڪڙا ڀڄي ويا، هڪڙا ڀڄي ويا. ٻين ضمانتون ڪرايون. اسان تنهنجي ۽ سنڌ جي قرب جا قيدي. ڪورٽ ۾ پيشي هئي. تو فيس بڪ تي ڏٺو هو. حوصلا ڪمزور ته نه هئا، هئا نه؟ ملڪ رياض ماڻهو ناهي. ملڪ رياض ماڻهو ناهي. ڪراچي جو مڇ آهي. مان مروڙڻ ٿيڻ ٿو چاهيان. بيرا ٽائون جو اصل مالڪ زرداري آ. ملڪ رياض ته فرنٽ مين آهي. هاڻ تون پڇندينء فرنٽ مين معنيٰ ڇا؟ فرنٽ مين معنيٰ نقاب. تو لکيو آهي پارٽي کي ياد به ناهين. توکي ته ياد آهيان نه. سنڌ سنڌ کي ته ياد آهيان نه. اڄ هڪ دوست ملڻ آيو. هن کي ڏسي ويا سور به سڌا ڪري. سگريٽ ملن ڪاٿي ٿا. سگريٽ ملن ڪاٿي ٿا جو گهٽ پيان. اسان غريب آهيون امير وطن جا غريب ٻار. گهر ڪڏهن ايندين؟ دل مان ڪڍ ته گهر ۾ اچان. گهر ڪڏهن ايندين؟ دل مان ڪڍ ته گهر اچان. پريشان نه ٿي. سنڌ ۾ وڪيلن جي واهر تمام وڏي آ. تنهنجي فون جي بينٽري ڊائون ٿي رهي آهي. گانا گهٽ ٻڌندي ڪر. مان غداري نه ڪندس. مان معافي نامو لکي نه ڏيندس. ڇو ڏيان؟ امان کي بخار آهي، مان سڄي رات نه سمهي سگهندس. امان جو خيال رکجان. تون مون کي ياد اچي رهي آهين. مان مسڪرائي رهيو آهيان. سنتري پريشان ٿي ويو آهي. دعا ڪر ته تون سنڌ جي عشق ۾ شهيد ٿي وڃان. نه رهنديون حويليون، نه رهندا هي ٿاڻا. مان پاڻان به هوندس، تون پاڻان نه ڄاڻان. محبت مشڪري ناهي. تنهنجي محبت وڌي آهيان مامري. نه ڪر ڪشالا ڪري. عشق هو رونشو نه هو، چرچو نه هو، باهه جو شعلو نه هو، گل جو دستو نه هو. پڇن ٿا بيرا ٽائون جو در کي ڪنهن ساڙيو؟ چوان ٿو سنڌ جي عشق. هو چون ٿا هيئن چئو، مان چوان ٿو ائين نه چوندس. ڪجهه اديب ڪيڏا ڀاڙيا آهن، هت اچي احساس ٿيو، ديس جي دانهن تي ڄڻ کنيل ٻانهن تي، ديس جي دانهن تي ڄڻ کنيل ٻانهن تي. حق موجود جيئي سنڌ.